ناظرين اهم خبر شيئر ڪري رهيا آهيون ته وفاقي ڪابينا ٽنهي سروس ايڪٽس ۾ ترميم جي منظوري ڏئي ڇڏي آهي. ذريعن مطابق وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ وفاقي ڪابينا جي اجلاس ۾ ٽنهي service act ۾ field marshal, chief of defence forces, admiral of fleet ۽ marshal of the air جي حوالي سان ترميم جي منظوري ڏني وئي آهي. ذريعن جو اهو به چوڻ آهي ته ترميم ڪجهه دير بعد قومي اسيمبلي ۾ پيش ڪئي ويندي. واضح رهي ته قومي اسيمبلي ستاويهين آئيني ترميم جي منظوري بعد اهو فيصلو ڪيو هو ته ٽنهي هٿياربند فوج جي سربراهن لاء نون قاعدن ۽ ضابطن بابت قانونسازي تي بحث ٿيندي ۽ منظوري ڏني ويندي. ناظرين اسان اوهان کي هڪ ڀيرو ٻيهر ٻڌائي رهيا آهيون ته وفاقي ڪابينا ٽنهي سروس ايڪٽس ۾ ترميم جي منظوري ڏئي ڇڏي آهي. ذريعن مطابق وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ وفاقي ڪابينا جي اجلاس ۾ ٽنهي service act ۾ field marshal, chief of defence forces, admiral of fleet ۽ marshal of the air جي حوالي سان ترميم جي منظوري ڏني وئي آهي. ذريعن جو اهو به چوڻ آهي ته ترميم ڪجهه دير بعد قومي اسيمبلي ۾ پيش ڪئي ويندي. واضح رهي ته قومي اسيمبلي ستاويهه آئيني ترميم جي منظوري بعد اهو فيصلو ڪيو هو ته ٽنهي هٿياربند فوج جي سربراهن لاء نون قاعدن ۽ ضابطن بابت قانونسازي تي بحث ٿيندي ۽ منظوري ڏني ويندي.